دادو جي عدالت فراڊ ڪيس ۾ جوابدار کي ٽي سال قيد ۽ 45 هزار رپيا ڏنڊ جي سزا ٻڌائي آهي. عدالت فراڊ ڪيس ۾ اياز سومرو عرف ڊان گولو کي ڏوهه ثابت ٿيڻ تي اها سزا ٻڌائي. جوابدار ڪيس جي فريادي ذاڪر سومرو سان نو لک رپين جو فراڊ ڪيو هو. اپڊيٽ نيوز اوهان کي ڏئي پيا دادو جي عدالت فراڊ ڪيس ۾ جوابدار کي ٽي سال قيد ۽ 45 هزار رپيا ڏنڊ جي سزا ٻڌائي آهي. عدالت فراڊ ڪيس ۾ اياز سومرو عرف ڊان گولو کي ڏوهه ثابت ٿيڻ تي اها سزا ٻڌائي. جوابدار ڪيس جي فريادي ذاڪر سومرو سان نو لک رپين جو فراڊ ڪيو هو. اپڊيٽ نيوز اوهان سان شيئر ڪيون پيا ان جا وڌيڪ تفصيل وٺون ٿا دادو مان ٽائيم نيوز جي رپورٽر فتاح شيخ کان. فتاح ڇا اپڊيٽس آهن ان معاملي جا؟ جي مهتاب، سول جج دادو محمد اشرف ڏهرا جي عدالت فراڊ جي ڪيس ۾ فراڊ جي ڪيس ۾ دادو جي ڊان گولو اياز سومرو کي ٽي ڇهه مجموعي طور تي ڇهه سال قيد ۽ 90 هزار رپيا ڏنڊ جي سزا ٻڌائي آهي. اي سيڪشن ٿاڻي تي داخل جمال الدين سولنگي فرياد فرياد تي ان ۾ ٽي ٽي لک رپين جو فراڊ جو معاملو هيو جڏهن ته ذاڪر حسين ذاڪر حسين جي پڻ معنيٰ نو لک رپين جو فراڊ ڪيو هو جنهن ۾ عدالت ۾ ڏوهه ثابت ٿيڻ تي عدالت اياز سومرو عرف ڊانگولو کي مجموعي طور تي ٻنهي ڪيسن ۾ ڇهه سال قيد ۽ 90 هزار رپيا ڏنڊ جي سزا ٻڌائي آهي جي. فتاح شيخ مهرباني تفصيل ڏيڻ جي لاء.